اتحادی سرکار ءَ وتی مدت ءِ سرجم کنگ ءِ مشکلیں فیصلہ کتگ۔ اتحادی سرکار ءِ سروکانی نیام ءَ رابطہ بوتگ، آہاں فیصلہ کتگ کہ استیں سرکار وتی آئینی مدت ءَ سرجم کاں۔ عمران خان ءِ نیمگ ءَ لانگ مارچ ءِ جار ءَ پد آصف علی زرداری ءُ مولانا فضل الرحمان ءِ نیام ءَ گند ءُ نند بوتگ۔ منصوبہ بندی ءِ بنجاہی وزیر احسن اقبال ءَ گوشتگ کہ عمران خان ادارہانی نیام ءَ بے بستہی ودی کنگ ءَ اِنت۔ عمران خان ہائیبرڈ وار ءِ ٹولز ءَ کارمرز کنگ ءَ اِنت۔ عمران خان ءَ 2014 ءِ انتشار ودی کنگ ءِ کوشست کتگ۔ عمران خان ءَ آئین ءُ قانون ءِ درچ ءَ سیاست کنگ ءِ اجازت اِنت، بلے جنگ ءُ چوپ ءِ ماحول ودی کنگ ءِ اجازت دئیگ نہ بیت۔ الیکشن کمیشن ءَ پاکستان تحریک انصاف ءِ پنجاب اسمبلی ءِ 25 منحرف باسک ڈی نوٹیفائی کتگ ءُ چیف الیکشن کمشنر ءَ منحرف باسکانی ڈی نوٹیفائی کتگ ءُ الیکشن کمشنر ءَ 20 مئی ءَ منحرف باسک آئین آرٹیکل 63 اے درچ ءَ ڈی سیٹ کتگ۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون شاہ محمود قریشی ءَ گوشتگ کہ آصف علی زرداری چہ وہد ءَ پیسر گچین کاری کنائینگ ءِ دیم ءَ اڑاند جوڑ بوتگ۔ آئی ءِ گل ءِ موقف ہمیش اِنت کہ زوتاں گچین کاری ستمبر ءِ گڈ سر ءَ اکتوبر ءِ بندات ءَ بوت کناں۔ الیکشن کمیشن ءَ ہم تصدیق کتگ کہ اے ٹائم لائن ءَ گچین کاری بوت نہ کناں۔ بلوچستان ءِ سرکار ءِ ربالکار فرازین شاہ ءَ گوشتگ کہ مزن وزیر ءِ گوشگ ءِ سرا چہ ایران ءَ چہ گراب سر بوتگ ءُ شیرانی ءِ جنگل ءَ آس توسینگ ءَ اِنت۔ آس لگگ ءِ سبب ءَ سئے مردم بیران ءُ چار ٹپی بوتگ اَنت، 15 مردم ریسکیو کنگ بوتگ اَنت۔ سرکار ءَ ہندی رضاکارانی کمک ءَ کمکی کار بندات کتگ اَنت۔ فاریسٹ آفیسر ءُ ژوب ءِ کمشنر ءَ ایمرجنسی جتگ۔ ہزانگ ءِ بنجاہی وزیر مفتاح اسماعیل ءَ گوشتگ کہ اے وہد ءَ راج پٹرول ءِ نہاد ءِ گیشی اوپار کت نہ کنت۔ عمران خان ءُ شوکت ترین ءَ گوں I am F ءَ کول بند کتگ ءُ پٹرول ءِ نہاد گران کتگ اَنت۔ پٹرول ءِ نہاد ءَ گیشی کت نہ کنیں، ما چہ I am F ءَ گیشیں وہد لوٹتگ۔ خیرہ گلی ءِ دو بسانی نیام ءَ ڈیک ورگ ءِ آسر ءَ ہشت مردم بیران ءُ 20 ءَ گیش مردم ٹپی بوتگ اَنت۔ چم دیستیں شاہدانی رد ءَ دوئیں بس تیز رفتاری ءِ سبب ءَ ڈیک وارتگ۔ چریشی سبب ءَ یک بسے جہلیں کنڈے ءَ کپتگ، لاش ءُ ٹپی تحصیل اسپتال مری ءَ سر کنگ بوتگ اَنت۔ تاجکستان ءِ صوبہ گورنر بدخشان ءَ سرکار ءِ ہلاف ءَ زہرشانی کنوکانی سرا فوجی کاروائی ءِ نیام ءَ 30 مردم بیران۔ درملکی رسانک ءِ رد ءَ زہرشانی ہما وہد ءَ بندات بوتگ اَنت کہ وہدے دزگیر کتگیں ورناہے بیران بوتگ۔ فوج ءِ نیمگ ءَ کساس 140 مردم دزگیر کنگ بوتگ اَنت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ راج ملک ءِ تباہ کنوک ءَ ہچبر معاف نہ کنت۔ عمران خان ءِ سیاسی مخالف بیرگری ءِ نشانگ جوڑ کتگ اَنت۔ عمران نیازی ءَ چاگرد تباہ کتگ، عمران نیازی ابید دروگ ءُ بدگوشی ءَ دگہ ہچ کت نہ کنت۔ نیب ءَ مئے ہلاف ءَ کلدار ءِ کرپشن ثابت کت نہ کتگ۔ عمران نیازی ءَ گوں مہلوک ءَ دروگ بستگ۔ پاکستان تحریک انصاف ءِ چیئرمین عمران خان ءَ گوشتگ کہ اسمبلی ءِ پروشگ ءُ گچین کاریانی جار جنگ بہ بیت۔ 25 مئی ءَ اسلام آباد ءَ لانگ مارچ کنگ بیت، سرکار ءِ نیمگ ءَ انٹر بینک ءُ ٹرانسپورٹ بند کنگ ءِ کوشست کنگ بیت۔ ما وتی جان ءِ قربانی کنگ ءَ تیار اوں، ما ہچ وڑ ءَ ایشاں قبول نہ کنیں۔ ایشانی گور ءَ جوانیں منصوبہ ءُ فیصلہ کنگ ءِ ہمت ہم نیست اِنت۔ تیل ءِ نہاد ءِ گیش کنگ ءِ فیصلہ قومی سلامتی کمیٹی ءَ بہ کنت۔ اے لوٹیں کہ درستیں بار فوج ءِ سرا لڈگ بہ بیت۔ تہی کارانی بنجاہی وزیر رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ لانگ مارچ ءِ اسلام آباد ءَ لانگ مارچ ءِ آہگ ءِ اجازت دئیگ ءِ فیصلہ اتحادی گل کن انت۔ اگاں لانگ مارچ ءِ دارگ ءِ فیصلہ بوت، اے لوگ ءَ چہ ڈن ءَ در آہگ ءَ دارگ باں۔ اگاں جنگ ءُ چوپ ءِ ماحول ودی کنگ بوت، گڑا دزگیری ہم بوت کنت۔ جے یو آئی ایف ءِ سروک مولانا فضل الرحمان ءَ گوشتگ کہ ملک ءِ دیوالیہ بوہگ ءَ نہ اِنت، بلکیں دیوالیہ بوتگ۔ عمران خان ءِ معاشی زانتکاراں گوشتگ کہ ڈالر 200 کلدار ءَ سر بیت۔ اے ہمایانی پالیسی ءِ تسلسل اِنت۔ عمران خان ءِ لانگ مارچ ءَ کس ہوار نہ بیت، لانگ مارچ ءَ ہچ ارزشت نیست اِنت۔ پیسریگیں ہزانگ ءِ بنجاہی وزیر شوکت ترین ءَ گوشتگ کہ مئے کار پد چرے سرکار ءَ باز بہتر بوتگ اَنت، ٹیکس کلیکشن ہم مئے دور ءَ گہتر بوتگ۔ اے ادارکی سرکارے جوڑ بکناں ءُ گچین کاری ءَ بکنائیناں، ما ادارکی سرکار ءِ کمک ءَ کنیں۔ پیپلز پارٹی ءِ سینئر راہشون ءُ آپی گوارجانی بنجاہی وزیر خورشید شاہ ءَ گوشتگ کہ قانون سازی ءَ پد اکتوبر یا نومبر ءَ ملک ءَ لس گچین کاری کنائینگ باں، داں وہدے قانون سازی نہ بیت، گچین کاری ہم نہ باں۔ ما مہلوک ءِ لوٹانی پد ءَ عمران خان ءِ سرکار ءَ گوں آئین ءِ درچ ءَ ہلاس کتگ۔